کوئی آکھے میرے تے بڑا بوجھ ہوندے؟ نہیں، نہیں۔ صحابہ 1400 سال پہلے عرض کیتی ہے، سوہݨا ایݙا زمانہ آسی جنہاں کول مال وی دولت زیادہ ہوسی۔ حضور دے صحابی ہن جنہاں دا ناں ہئی حضرت مصعب بن عمیر، انہاں دے جسم دے اتے ہکا چادر ہئی۔ کتنا؟ ہکا چادر ہئی۔ ہکا چادر پا کے جݙاں لجپال ݙٹھا نا تاں حضور رووݨ لڳ ڳئے۔ فرمایا غربت دا وی کیا دور ہے، غربت دا وی کیا دور ہے۔ فرمایا ہک دور ایجھا وی آوݨے، لیکن لوگاں کول انبار ہوسی، لوگاں کول رزق دا انبار ہوسی۔ اڄ ایندے کول ہکا چادر ہے، وت وی اللہ دی عبادت نہیں چھوڑیندا، جنگ تے ہی ویندے، میݙا فرمانبرداری وی کریندے، اپݨے ٻالاں ٻچاں دی وی کریندے۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، صحابہ ہک دور ایجھا وی آسی، لوگاں کول وافر مقدار وچ رزق ہوسی۔ تاں صحابہ خوش تھی ڳئے، فرمایا یا رسول اللہ، ایجھا زمانہ جیلے آسی، وت لوگ تاں عبادت تے اللہ دی ٻہوں کریسن۔ اس ویلے لوگاں کول ٹائم بڑا ہوسی، وت کیونکہ لوگاں کول رزق جو ہک ٹائم the پیا ہوسی، ٻئے دی او سوچیسن نہیں، تریجھے ٹائم the پیا ہوسی، چوتھے ٹائم the پیا ہوسی، سالہا سال دا کٹھے رکھی پئے ہوسن۔ جݙاں انہاں ساریاں کول اتنا رزق پیا ہوسی، وت اللہ دی عبادت رڄ رڄ کے کریسن او لوگ۔ حضور فرمایا نہیں، انہاں کول سارا کجھ ہوسی، لیکن انہاں کول نماز تے انہاں کول عبادت the time نہ ہوسی۔ سارا کجھ ہوسی۔ صحابہ کول ہکا چادر ہے۔ حضور انہاں کوں ݙیکھ کے روندے ٻیٹھن۔ فرمایا اے وی دور ہے غربت دی، اے دور اسلام دا، اے دور ہے۔ اللہ اکبر کبیرا۔ یاد رکھائے، کوئی ہک ساکوں، اساں ویندے پئے ہوں نا، تاں ملک صاحب دی چونک توں سامݨے لنگھ پوں نا، تاں ملک صاحب ساکوں سݙے چا اور ہک پیالی چاہ دی پلاوے چا۔ ایویں نا، ہک پیالی چاہ دی پلاوے چا ملک صاحب، تے اساں جیلے ٹپسوں، ملک صاحب السلام علیکم، ملک صاحب السلام علیکم۔ جیلے ٹپسوں اس کوں سلامی ݙیسوں ویندے، ہر ویلے اس کوں سلامی، اوندے اڳوں جھک جھک کے ڳالھیں اور لوگاں دے اڳوں اوندی تعریف ودے کریندے ہوسوں، ملک صاحب بڑا چنڳا ہے۔ میں ویندا پیاں وی سردی دے موسم کوں میکوں پیالی چاہ دی پلائی اس۔ ہک بندہ جے ہک پیالی چاہ دی پلائی ہے، اوندا صبح توں گھن کے شام تک، مہینہ نہیں، ہفتہ نہیں، 2 ہفتے نہیں، سالہا سال تک اوندا ہک احسان نہیں بھلا۔ تے جیڑھے رب اکھ توں گھن کے پورا جسم دیاں نعمتاں، اولاد دیاں نعمتاں، رزق سب کجھ ݙتے، اوندی عبادت واسطے ساکوں ٹائم کوئی نہیں۔ اللہ اکبر کبیرا۔ ساݙے تے اے اتنا وقت آ ڳئے، ہک پیالی والے دا اساں اتنے فرمانبردار ہیں، او جیڑھے رب ساکوں جسم وی ݙتے، چہرے طاقت وی ݙتی ہے، اولاد وی ݙتے، رزق وی ݙتے، سب کجھ انبار لڳے پن، اوندے باوجود وی اساں اوندی عبادت واسطے ساݙے کول ٹائم کوئی نہیں۔ اللہ اکبر کبیرا۔ رب تعالیٰ دے محبوب نے فرمایا کہ جیڑھا بندہ اللہ دی عبادت واسطے ٹائم کڈھ گھندے نا، میں رب اوندا سینہ غنا دے نال بھر ݙیندا، اوندا سینہ امیر کر ݙیندا۔ ٻہوں تساں ݙٹھے ہوسن، غریب ہوسن، لیکن صبح توں گھن کے شام تک او نمازاں اپݨا پڑھی رکھسن، اللہ دی عبادت کریندے ودے ہوسن، انہاں کول تساں پچھو حال سݨا، اللہ دا شکر ہے۔ تے ٻہوں کجھ ہوسن، ٻہوں کجھ ہوسی، سارا کجھ ہوسی، انہاں کول پچھو کیا حال ہے؟ بس بزنس صحیح نہیں چلدا پیا جی۔ کوئی ڳڑ دا صحیح ریٹ کوئی نہیں جی، کوئی ڳنے دا صحیح ریٹ نہیں چلدا پیا، کوئی کپاہ the rate چنڳا کوئی نہیں، کوئی مونگی the rate چنڳا کوئی نہیں۔ میں کہ سب کجھ ریٹ ہے، اتھاں ریٹ کوئی نہیں۔ ریٹ ایں سینے دے وچ کوئی نہیں۔ اڄ سینہ ساݙا غنا دے نال، ساݙا سینہ غنی کوئی نہیں، ناشکری اللہ تعالیٰ دی اتنی کریندے ہیں۔ صحابہ کول ہک ہک کپڑا ہئی، حضور دا درس وی سݨݨ آندے ہن، حضور دا درس وی سݨدے ہن، جنگاں تے وی ویندے ہن، اپݨی اولاد دی وی کریندے ہن، تجارت وی کریندے ہن، سب کجھ کریندے ہن۔ اس ڳالھوں